علیلم دا دکینه دای انو سای بابا امتحان اس کروئے اور تو ضرور کھیل اس کروئے صحیح صحیح اگر تی تو اینو چٹھنی کروئے تے ہر حال مرے ہن سای بابا ہتے انر تو لو کٹینو چٹھنی کنن کیتے صحیح ہے ہاں مت نے مری جس تو نے بے ہوشی سای بابا ان چا دا بارے وتے نا وی گو گاڑی تھی صحیح ہے بارے وا اینو فی سے تیرا کشوٹ ایلو ماف کے رے گاڑی نہ بریکا خراب مچٹ داور گاڑی سے پھر غاب رفی نہ نی دیرا دے چا گاڑی نہیں متنی ہاؤ وصول دا نبر لے کر چھٹا نو ایتے نہ گاڑی نہ زیہ تو لوٹ صحیح ہے تو سو دادی سائی بابا نہ باز تعارف بن منوں کی قابل و سائی اسی اس گراس نہیں تے نہ قابلیت نہ نی نشانے تھی اچھا چلو ٹھیک ہے بشا تو انگ چکھن انگ دس چکھن شیفر خناف خناف کرامات ہے اینے پار چکھر نی چکھر کس اینے پر ڈاؤنور نی ڈاؤنور آس نی بش اینے پر بشمر نی بشمر سس دا کمونی و کرامات سر تی نی پیشی نا ملکا تی بھی خانی سنے بلکل خانی آتا چاہا کراچی چی توفان اس بھی بننے گا تی چلو سا یہ بس کوئی تا تھی لے دا مریض دم کر انشاءاللہ دا سا پنچ منٹ پا دور اس بش مرو اللہ خیر کرو خبر تمو ارے خلق تا عید ہفتے پارے کی کراچی نہ بلو کراچی تے انت سمری کی ہفتے خانی وا دانتے پنچ منٹ گزرن گا بش مفق سائی بابا باز تے منا دال بش مفق نوپ دا سا ور نی باز کرامات نہ ہی تے کرے سے کراچی خنے بوری تے خنتے دم کرے سا ای مذاق کرے ہو چلو صحیح دا سن نے تو مذاق کے ندا سن من پھر لی یوڑے